بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ کیا نام ہے؟ دعائے وارث کائنات تہاݙا ٹریا قبول فرما۔ بانیان دا پرخلوص اہتمام ٻارہواں بادشاہ اپݨی بارگاہ وچ قبول فرما۔ مومن مومنات جو بیمار ہن، مالک شفا ݙے۔ مرحومین دے اللہ پاک درجات بلند فرما۔ بالخصوص بھائی ریاض حسین دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے۔ بادشاہ دا ظہور ہووے، میݙی سیݨ دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھیں ݙیکھن۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ صدقہ امام حسین دے ٻچڑاں دا، اللہ تیݙے ٻچڑے کوں صحت ݙے۔ بزرگاں کوں اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ ملنگے پکھا بند کر ݙے۔ کوئی منے تاں علی علی ہے، کوئی نہ منے۔ میݙا ٹھیکہ کوئی نہیں علی مناوݨ دا، ٹھیکہ ہئی رسول دا۔ جیکوں آکھیس اگر تیں علی دا اعلان نہ کیتا تاں 23 سال تیں کجھ ہی کوئی نہیں کیتا۔ بند کر ݙے، کوئی شکاٹ نہ آوے۔ سارا جہان نہ منے، میݙے مرشد کوں کجھ نہیں وے تھیندا۔ تے مومنو، جیکوں تہاݙا مرشد علی جیندے کول رخ پھیرے چا، اوندا رہندا ککھ نہیں۔ قبلہ مولوی صاحب، او اپݨے گھر اچ ہی مشکوک تھی ویندا ہے، بھئی اوترا کیویں ڄمے جیڑھا دشمن ہے علی۔ جیڑھے نیوے ٻولے میں کوڑ مارے، وت کیوں نیوے تائید کیتی؟ حیدری۔ شیعہ توں سجدے سر رکھ، ساری زندگی نچا، اللہ دا ایہو شکر ادا نہیں کر سڳدا جیڑھے تیکوں میکوں 12 امام عطا فرمائے۔ 12 دے 12 سید ہن۔ 12 دے 12 جید ہن۔ 12 دے 12 دا کردار ہک ہے، گفتار ہک ہے، حلال ہک ہے، حرام ہک ہے۔ احسان اللہ دا اے ہے جو ہکی حویلی توں ݙتے نے سے۔ قبلہ مولوی صاحب، دنیا بھٹکدی ودی ہے، انہاں کوں چڄ دا پیر نہیں پیا لبھدا۔ میں آدھاں تاں لبھیا جو اللہ خلق کیتا ہویا تاں تیکوں لبھیا، جیڑھے ایہو جیہاں اللہ بݨایا نہیں تیکوں لبھے کیویں؟ ہک ڳل تے ہک قصیدہ۔ سنی شیعہ وسدے رہو صدقہ رسول دا۔ اللہ تہاکوں وسیع تر رزق حلال ݙے۔ رزق وی میݙے اللہ دا۔ کیندا بابا؟ صدقہ ہے محمد و اہل بیت محمد دا۔ جیڑھا ہی رسول دا صدقہ سمجھ کے کھاندا ہے، حلال اوہو کھاندا ہے۔ کوڑ ماری کھڑا۔ جیڑھا سوہݨے نبی دا صدقہ سمجھ کے نہیں کھاندا، بھاویں دیسی ککڑ کھاوے، ایویں سمجھے میں سور ٻیٹھا کھاندا۔ تساں ٻولیسو بابا، دعویٰ دلیل نال چنڳا لڳدا ہے۔ تساں اتھاں ونڄو ڈی جی خان، کہیں چنڳے ہوٹل اچ، بھئی دیسی مرغی گھن آ بھائی۔ اڳوں آہدن جی ٹیبل تے دیسی مرغی ہے، ٻکرا وی ہے، کھیر وی ہے، ہر شے، آؤ بسم اللہ کھاؤ۔ تے اتھاں پہلے بندہ ہی کھاندا ٻیٹھا ہوندے۔ تساں پچھدے وے کون ہے؟ او آہدے انڈیا چوں آئے، ہیوی کافر۔ تیݙے کول بل نہ گھنسوں، ایندے رلے کھا۔ کھاسیں؟ ہے تاں ٻکرا، دیسی مرغی، کیوں نہ کھاسیں؟ توں آکھسیں ہر شے حرام کیتی ٻیٹھا ہے جو رسول دا صدقہ نہیں سمجھی ٻیٹھا۔ جیڑھا ہی محمد و اہل بیت محمد دا صدقہ کھاندا ہے، حلال اوہو کھاندا ہے۔ بظاہر تیرے مرشد علی دا سن ہے 4 ݙینہاں دا۔ کتنا بابا؟ بظاہر میرے آقا دا سن ہے بابا 4 ݙینہاں دا، تیرے مرشد دا۔ ویسے تاں علی تے نبی تݙاں دے جݙاں تݙاں ہائی کوئی نہ۔ مکہ دا شہر، ابو طالب دی حویلی، سوہݨا جیہاں پنگوڑا اݙا ہوئے، وچ تیرا مرشد علی ستا پیا۔ ڈھیر ساریاں بیبیاں قبلہ مولوی صاحب آیاں ٻیٹھین علی دی اماں کوں علی دی آمد دی مبارک ݙیوݨ۔ جیڑھے نیوے ٻولے جیندا پتر ڄمے، اوانڈھ گوانڈھ دیاں بیبیاں ویندیاں نہیں؟ بھئی مبارک ݙیوں، اللہ انہاں کوں نکا ݙتے۔ ویندیاں؟ سنی شیعہ میرے نال ٻول، چٻل پتر ڄما پیا ہووے، ویندی ہے نا؟ اے تاں علی ہا۔ جی۔ اے تھکے ٻیٹھے ہن، انہاں کوں تکلیف اکی نہ ݙے ملنگ۔ حیدری۔ اچھا، مکہ دے جیڑھے کافر ہن، جاہل ہن، جیڑھا ہی نبی تے علی توں دور ہے، جاہل ہے۔ جیڑھے دور اچ ہووے، جاہل ہے۔ ہݨ کیڑے دا ایڈوانس دور ہے، بندے جہاز اݙائی ودن، ایٹم بݨا گھدا نے، جیڑھا رسول تیرے کوں نہیں منیندا، ہے جاہل۔ یار، میں ہر ڳالھ دی دلیل ݙیساں۔ جیڑھا ہی محمد مصطفیٰ توں دور ہے، جاہل ہے۔ توں میرے تے سوال کر سید، جہاز اݙائی ودن، ایٹم بݨا گھدے نے، ڈرون بݨا گھدے نے، توں آہدیں جاہل ہے۔ میں وت پیا آہداں، جیڑھا ہی محمد مصطفیٰ توں دور ہے، جاہل ہے۔ جیڑھے پڑھے لکھے بندے ٻیٹھے ہو، میرے ݙیکھو، جاہل نہ ہووے نا، سور کھاوے نا۔ ٻول۔ جیڑھا ہی محمد مصطفیٰ دا کلمہ نہیں پڑھدا، کھاندا سور ہی۔ سیاݨا بندہ سور کھاندا ہے؟ سیاݨے تاں ٻکرے کھاندن، سیاݨے ہرݨ کھاندن، سیاݨے دیسی ککڑ کھاندن، بٹیرے تے تتر کھاندن۔ جیڑھا سور کھاوے سیاݨا ہوندے؟ میرے سر تے قرآن رکھا، اے تیرے نبی دی دشمنی دی سزا اللہ ݙتی ہے۔ اتھاں سور ودا کھاوے، اڳوں جہنم ہے۔ قبلہ میں کوڑ تاں نہ ماری کھڑا۔ حیدری۔ میں آکھے مکہ دے کافر جاہل ہن، جیڑھے محمد مصطفیٰ کوں سامݨے ݙیکھ کے کلمہ نہیں پڑھدے، سیاݨے ہن؟ معجزے وی میرا رسول ݙسیندا ݙکھیندا ہئی۔ وت ہک ٻئے کوں آہدن جادوگر ہے۔ تے جاہل ہن تے ڳالھ کریندے ہن بابا۔ انہاں ہک نانگ رکھا ہویا، اساں نانگ سݙیندے ہیں، تساں کہہ سڳدے ہو، سپ سݙدے ہو؟ نانگ۔ نانگ آئی ایہو ݙیݙا ہے، جیویں ایہو لڳا کھڑا ہے۔ بلا دی بلا اژدہا۔ مکے دے کافراں اوندا ناں رکھا ہویا ہئی معیار الولد، ٻچاں دا ٹیسٹر۔ قبلہ جیندا ٻچہ ڄم پووے، اوندے گھر ونڄ کے چھوڑ ݙیندے ہن۔ نانگ ہئی، حیوان ہئی، بکھا ہویا لڑ ویندا ہئی، رڄا ہویا کجھ نہیں آہدا۔ اڳوں ہن کافر جاہل، او جیکوں نانگ لڑ پووے آہدے ہن حرامی ہے۔ تساں چپ کر ڳئے وے۔ بھائی، جیکوں نانگ لڑ ونڄے آ، مکے دے کافر آہدے ہن حرامی ہے۔ جیکوں نہ لڑے آ، حلالی ہے۔ قبلہ کوثر صاحب، اوہو نانگ آ چھوڑا نے علی دے گھر دے در تے۔ اچھا، نانگ ہلا ہویا ہئی، جیڑھے پاسے پینگھا اݙا ہویا ہووے، نانگ او نہیں ویندا۔ نانگ پینگھے آلے پاسے ٹرے، ڈھیر ساریاں بیبیاں ٻیٹھیاں ہن، علی دی اماں ٻیٹھی ہے، ماواں اے ٻیٹھیاں ہن جنہاں دیاں جھولیاں اچ ٻال ہن۔ اللہ انہاں دے ٻچڑاں دیاں زندگیاں کرے، جیندے نہیں اللہ پاک رسول دا صدقہ ݙیوے۔ ٻچہ جھولی سے پینگھے اچ خان صاحب ستا پیا ہووے نا، تے اوں پاسے کیڑی ٹردی پئی ہووے، کیڑی، ماء تڑپھݨ لڳ ویسی۔ ماء جو ہے، کوڑ ماری کھڑاں؟ میݙے سر تے قرآن رکھا، نانگ ویندا پئے، ماء ہسدی ٻیٹھی ہے۔ نانگ ویندا پئے، اژدہا۔ باقی آلیاں بیبیاں، قبلہ کوثر صاحب، گھبرا ڳئیاں۔ او آہدی، حسین تیݙے ٻچڑا ای، اللہ تیکوں وݙا سوہݨا ݙتے۔ تے اوندے پینگھے دو نانگ ویندا پئے، تے نانگ ہے ہی ظالم، ٻالاں کوں لڑ ویندے۔ علی دی ماء مسکرا کے آہدی، آخری دفعہ ویندا پئے۔ یار تہاݙے ٻچڑے جیویں۔ علی مولا، علی مولا، علی۔ اچھا، نانگ اٹھے قبلہ جو میں علی کوں ݙنگ ماراں، مولا علی کوں۔ اتھوں بی بی ہکل ماری، یا علی، ݙوجھا دشمن آ ڳیا ای۔ ݙوجھا اللہ تے نبی دا دشمن آ ڳئی۔ ہک دی طبیعت اڳے تیݙا مرشد ٹھیک کر آیا ہے۔ بھائی جان، او جہلاں دا ہی پیو ہے۔ او جیڑھے بت رکھی پئین نا، انہاں دی جیڑھی مٹی کردی ہے نا پیراں چ، اوکوں چا کے شیشیاں چ پا کے لوکاں دے ٻالاں کوں سرمے پویندا ہے۔ جیلے علی کوں پواوݨ لڳے تے علی دا سڄا ہتھ لڳس۔ اللہ گواہ ہے، ٹردا انتہائی، ݙیندا انتہا۔ خانہ او سر چاؤ، بی بی آہدی ہے، ݙوجھا دشمن آ ڳئی۔ کچھار اچ انگڑائی گھن کے آہدے، اماں آوݨ ݙے۔ ہݨ میݙو ݙیکھسو تاں ٻولیسو، نانگ اٹھے جو علی کوں لڑاں، تیݙے مرشد پینگھے اچ انگڑائی گھدی ہے۔ بابا سڄا ہتھ علی بلند کیتے۔ علی سڄے پیر دی ٻہیں، پینگھے دی ٻہیں نال ٹیک گھدی ہے۔ علی ݙو انگلیاں نانگ دے جبڑاں چ پائین۔ میکوں رسول دی رسالت دی قسم، ایکوں برابر چیر کے زمین تے سٹ کے علی آہدے، ہوش نال لڑ، پینگھا اے، غار نہیں۔ چپ کر ڳئے وے۔ برابر ادھی ادھ کیتے تیݙے مرشد علی، برابر۔ اتھوں علی دی ماء اٹھی ہے، اتھوں۔ جیڑھے میݙو ݙیہدے ٻیٹھے خوش تھی ویسے، ٻچڑے کوں چا کے منہ چم کے آہدی ہے، میݙا ٻچڑا حیدر ہے۔ میݙا ٻچڑا۔ علی دی دشمنی اچ زمانہ غرق تھی ڳئے۔ رسالت مآب پئے فرمیندن، یا علی، پوری دنیا تیکوں حق دا امام من گھنے ہا، اللہ جہنم خلق نہ کرے ہا۔ قبلہ، میں لائیو سݨدا پیا ہم ہک مولوی صاحب کوں، صاحب میں سݙ کھڑا، ایندی میں معذرت کرینداں، ہک دشمن نبی کوں لائیو، او آکھے پیا علی سمدا ہئی پینگھے اچ، اتے ماء گھتیندی ہئی کپڑا، جو علی تے ٻاہندیاں ہن مکھیاں۔ کش ٻاہندیاں ہن؟ ہا، مکھی دا پترا، قرآن کول پچھ علی کون ہے؟ علی انما دے حصار اچ ہے۔ قبلہ، علی انما دے حصار اچ ہے۔ اللہ پیا آہدا ہے، میں ہر جنس انہاں کول ایویں دور کیتا ہے جیویں دور کرݨ دا حق ہے۔ میں انہاں کوں ایویں پاک رکھا ہے جیویں پاک رکھݨ دا۔ اے قرآن دی میں اے ترجمہ کیتے۔ مولوی صاحب پاسے نال ٻیٹھے۔ میں سݨا، علی تے مکھیاں ٻاہندیاں ہن۔ بی بی کپڑا پیندی ہئی، علی بازو پھیلیندا ہئی، کپڑا پاڑا ویندا رہندا ہئی۔ بی بی آکھا، میݙا ٻچڑا حیدر ہے۔ حیدر والا لقب تاں انہاں کول ویندا نہیں نا۔ میݙے سر تے قرآن رکھا، عباسیاں دا بادشاہ ہے منصور دیوانکی۔ چھیویں بادشاہ کوں سݙیس بابا۔ چھیویں امام کوں منصور دیوانکی سݙے بند کمرے۔ ادھ اچ میز ہے، ایں پاسوں اے منصور دیوانکی ہے، ٻئے پاسوں تیݙا چھیواں بادشاہ ہے۔ اے آہدا ٻیٹھے، جعفر صادق، تہاݙا ساݙا ہک خون ہے، تہاݙا ساݙا شجرہ نسب ہک ہے۔ پچھوں تساں تے اساں رل ویندے ہیں، ہکا شے ہیں۔ میکوں رسول دی رسالت دی قسم ہے، ہک مکھی اندر وڑ آئی ہے، ہکا مکھی۔ بندے ݙو ہن، ہک پاسوں امام ہے، ٻئے پاسوں ہے نسل حرام۔ مکھی اندر وڑ آئی ہے، جوانی ماݨے ٻچڑا۔ او منصور دیوانگی دے نک تے ٻیٹھی۔ ایں ایں کیتے، مکھی اتھاں ٻیٹھی۔ ایں ایں کیتے، مکھی اتھاں ٻیٹھی۔ مکھی کوں خوار کر ݙتا ہے، ذلیل کر ݙتا ہے مکھی منصور دیوانگی کوں۔ اے مکھی کوں مخاطب کر کے آہدے، توں کے چاہندی ہیں؟ چھیواں امام آہدے، تیکوں شیشہ ودی ݙکھیندی ہے، توں ہور ہے، میں ہور ہاں۔ میں بسم اللہ۔ جیندے چھیویں پتر دے جسم تے مکھی نہیں ٻہندی، او مکھی دا پوترا۔ علی تے مکھیاں ٻہندیاں۔ ہک ڳالھ وچ حیدر دی تشریح کر کے قصیدہ پڑھدے ہیں۔ ایہو تیݙا علی آ ڳئے خیبر۔ کتھاں بابا؟ کوٹ خیبر جیکوں سݙیندے۔ ست قلعے ہن ایں کوٹ دے، ست۔ 39، 40 یا 30 ݙینہہ جنگ تھئی ہے رسالت مآب نال یہودیاں دی۔ 39 ݙینہہ کہیں کوں جھریٹ ہی نہیں آئی، کہیں پاسے۔ کتب وچ ہر شے لکھی پئی، حدیث دیاں کتاباں بھریاں پئی۔ 40ویں ݙینہہ تیݙا مرشد علی آ ڳیا۔ 60 فٹ چوڑی آئی خندق جیڑھی کافراں کھٹی ہوئی آئی، 60 فٹ۔ علی دا گھوڑا پار۔ اچھا، میں اوں وار ہک اپݨے خطیب صاحب کوں سݨا پیا، اوں آکھے، علی ہیݨے گھوڑے تے ڳئے خیبر۔ کیڑھے تے؟ ہیݨے تے۔ ممبر دی عزت دی، میں پچھوں ٻیٹھا، میں کوئی ڳالھ نہیں آکھی، ٻیا آکھے ودا۔ کیڑھے گھوڑے تے؟ ہیݨے گھوڑے تے۔ امامت دا وزن جیڑھا چائی ودا ہئی، ہیݨا ہئی؟ اچھا، تیکوں میکوں رسول تے علی حکم ݙتا ہے بھئی جیڑھے جانور تساں رکھے ہوئے نے، انہاں کوں پاݨی وی ٹائم تے ݙیو، چارہ پٹھے وی ٹائم تے گھتو۔ سید مدینے والے آپ ناہن گھتیندے۔ جیندا سپیشل نوکر آئی جناب قمبر، سارا دی کڑوی گھوڑے دی آسی۔ چپ کر ڳئے وے۔ بابا، چنڳے چنڳے ڄݨے معصوم دا لباس چا کے نہیں ٹر سڳے۔ اے معصوم کوں چا کے بھڄے۔ اے ہیݨا ہئی؟ 60 فٹ the کھائی آئی، 60 فٹ the خندق، گھوڑا پار ڳئے، ہیݨا ہئی؟ اچھا، جیلے تیݙا مرشد ڳئے نا، علی علیہ السلام ہیٹھ لہہ کے پتھر پیا آئی، اوندے وچ علم نصب کیتا۔ مرا ٻیٹھا ہئی سامݨے قلعہ قاموس دی چوٹی تے۔ اچھا، اینوں ساݙا معرکہ بابا چا 39 ݙینہہ ویندا ہئی نا، ساݙے ہن نا بھائی۔ بھائی رسول دی فوج جو آئی، ساݙی آئی نا۔ جیڑھا ذاکر پڑھدا ہے، مولوی پڑھدا ہے، خطیب بھائی ویندے ہیں تے اتھاؤں او سر کڈھدا ہے، ٻاری چوں آہدا ہئی آواں، تے بندے مل پوندے ہیں۔ اچھا، ملے نہ تے چکرے نہ، تساں ݙسو۔ تہاݙے چوں کوئی ڄݨا ہے جیڑھا مرحب نال متھا گھنے؟ مرحب دا تیکوں حجم ݙساں کیڑے دا ہے، جیویں چاول کپݨ والی مشین ہوندی ہے، ایہو جیڑھا مرحب ہائی۔ ایندے نال بندہ کوئی بابا ٹکر گھن سڳدا ہے؟ اے تاں ویندے ہن ٻاری چوں ایہو جیہاں ڄݨا ہی، انہاں پہلی دفعہ انہاں دا تاں چیتا ہی رل مل ویندا ہے۔ نشان اتھائیں جتیاں صدقہ رسول دا بچ ویندے ہن، نہ تاں مر ونڄن ہا۔ ٻئے پتھر اچ میݙے مولا علم نصب کیتے، نال ایندے نجومی ٻیٹھا ہے۔ او جیڑھا حساب کتاب کریندا ہے۔ اوں آکھے، اے کے تھی ڳئے؟ اوں آکھے، مر نہیں، او ݙو ستارے مل ڳئے، پتھر موم تھی ڳئے۔ علی ٻئے پتھر اچ نصب کیتا ہے۔ اوں آکھے، ہݨ کے تھی ڳئے؟ اوں آکھے، ستارے مل ڳئے۔ جیں ویلے نویں پتھر اچ علی علم نصب کیتا نا، جیڑھا نجومی ٻیٹھا ہئی، او اپݨا سامان کچھ اچ پاتا۔ اوں آکھے، ہݨ میکوں لڳدا ہے تہاݙا ککھ نہیں بچو۔ اوں آکھے، کون ہے؟ اوں آکھے، کون تے میݙی 70 پیڑھی نہیں، میں اللہ ڄاݨے کون ہے۔ او جیڑھا سامݨے خیمے شریف ٻیٹھے، اوہو ڄاݨدے جو اے کون ہے۔ یا اللہ ڄاݨدے کون ہے، ٻیا کہیں کوں پتہ کونی جو اے کون ہے۔ اتھاؤں ہکل ماریس، میں آواں؟ ݙیکھے میݙو جیڑھا علی دی فضیلت تے خوش تھیندا، نندر نہ کریں بابا۔ مرحب اتھاؤں آکھے آواں؟ علی آکھے کیݙے دا ڄݨا ہے؟ اوکھا تھیسیں، پوڑیاں لہسیں، توں اتھائیں ٻہہ، میں ہݨے آندا پیاں۔ اچھا بھائی سنی شیعہ، اڳے سارے معرکہ ݙر ویندا ہئی، اڄ ایندا چیتا ول ڳئے۔ بھائی ڄݨا ہی چھوٹا جیہاں ہے، آیا ہی گھر کھڑا ہے، وت ہی آہدے ہݨے آندا پیاں۔ لتھا ہی پوڑیاں توں جیویں بلا لہندی ہے۔ اللہ تہاکوں شفا ݙیوے، صدقہ امام حسین دے ذکر دا۔ جو مومن مومنات بیمار ہن، سنی شیعہ، اللہ صحت ݙیوے۔ اللہ انہاں دے عزتاں پردے سلامت رکھے۔ سامݨے جیڑھے افسران ٻیٹھن، اللہ انہاں کوں ترقیاں ݙیوے۔ اے مالک انہاں دی محافظت فرماوے، اوکھے دور وچ تہاݙی محافظت کرے۔ توجہ ہے بابا؟ بابا ایویں سامݨے آ کھڑی مرحب تیݙے مرشد علی دے۔ تیکوں ݙساں علی کیویں کھڑا ہئی؟ میکوں علم دی قسم ہے، علی ایویں ٹہلدا کھڑا ہئی جیویں جاگیردار اپݨی زمین دے ٻنے تے ٹہلدے۔ تیݙا مرشد علی فرمیندا ہے، تکبر میݙے اللہ دی صفت ہے۔ مرشد علی آہدے، تکبر میݙے اللہ کوں سوہݨا لڳدا ہے، خالق کوں۔ سائل آہدے، ہیں سائیں، اللہ تکبر کیڑھے ویلے کیتا ہے؟ علی آہدے، جئیں ویلے اساں 14 دا نور خلق کیتا ہے۔ تکبر میݙے اللہ کوں چنڳا لڳدا ہے تے تیݙا مرشد علی آہدے، متکبر دے سامݨے تکبر کرݨا میں علی دی سنت ہے۔ جیڑھا بندے کوں بندہ نہ پیا سمجھیندا ہووے نا، علی علیہ السلام فرمیندن، انتہائی گندا انسان ہے جیڑھا مخلوق خدا واسطے خوف دی نشانی ہووے۔ انتہائی بدبودار انسان ہے جیندے کول مخلوق خدا ݙردی ہووے۔ توں چپ کر ڳیا۔ ایندا علاج ݙسائی مرشد علی، تیکوں ݙسی ونڄاں، زندگی دا کوئی پتہ نہیں۔ علی علیہ السلام فرمیندن، جیڑھا زمانے واسطے خوف دی علامت ہووے، توں اوندے سامݨے تھی ونڄ، تیݙے سامݨے کݙاہ نہ آسی۔ کݙاہ نہ آسی قبلہ۔ سامݨے آ کھڑے، آہدے میکوں ڄاݨدا ہے میں کون ہاں؟ تیݙا مرشد علی آہدے، ڈیزل ڄلدئی، ݙس چا کون؟ سینے تے ہتھ مار کے آہدے، میݙی ماں میݙا ناں مرحب رکھئی۔ میکوں علم دی قسم ہے، تیݙا پیر آہدے، بندے دا ٻچہ بݨ کے میݙو ݙیکھ، میݙی ماں میݙا ناں حیدر رکھئی۔ علی، علی دا ناں اللہ رکھئی۔ حیدر مرشد زادی میݙی سیݨ رکھئے، اپݨی اماں پاک رکھئے۔ اچھا، ایں آکھے میں تیݙے نال نہ بھڑدا۔ مرحب کیا آکھے؟ میں تیݙے نال نہ بھڑدا۔ علی آہدے وجہ کے؟ ذاکر تے خطیب پڑھدن، تساں سݨدے رہندے وے روز، بھئی میکوں اماں ہٹکا آئی۔ ایویں پڑھدن نا قبلہ، بھئی میکوں ماں ہٹکا آئی حیدر نال۔ میں تہاݙے تے سوال کریندا، ایندی ماں کوئی پھل دھاڳے دا کم کریندی ہئی؟ ٻول یار میݙے نال۔ ایندی ماں بھوپی ہئی؟ ہیں؟ ٻول، ٻول۔ ہائے او شیعے، من ونڄو یہودݨ کوں منی کھڑے وے۔ نہ منو اڄاں پچھدے ودے وے علی کیویں ہئی؟ بابا، ایکوں ماں نہیں آکھا، ایں راتی خواب ݙٹھا ہئی، خواب۔ ہک شیر ہے جیں میکوں ادھی ادھ کر کے بھکا ݙتا ہے۔ مولوی صاحب میݙے پاسے نال ٻیٹھے ہن، عربی دی گرامر ڄاݨدن۔ جیڑھا شیر اپݨے شکار کوں برابر ادھی ادھ کر کے بھکا ݙیوے، کھاوے نہیں، عرب دی شرافت دی، جیکوں حیدر آہدن۔ ایں آکھے توں حیدر ہیں، میں نہ بھڑدا۔ او خواب یاد آیس، کڑیاں رلیاں، کڑیاں۔ او پرلی سڑک تک ڳئے، پروں بابا وݙکا آ وڑس۔ وݙکے کوں تساں ڄاݨدے وے۔ جیڑھا ایندے پٻو تے چڑھے نا، اوہی گھر گھاٹ دا نہیں رہیا۔ میکوں ممبر دی قسم ہے، پہلے چڑھیندے پٻو تے۔ جیلے بندہ کجھ کر کھڑدے، پچھے آہدے، توں تاں اللہ کول نہیں ݙردا، توں ڄاݨ تیرا کم ڄاݨے، میں اے ویندا پیاں۔ چھیواں امام آہدے، ہر گناہ دے بعد بندہ پچھتاندا ہے، نہیں کرݨا۔ جے تئیں نال رہندا ہے، نہیں پچھتاندا۔ جیں ویلے پچھاں ہٹدا ہے نا، کنڈ توں ہتھ چیندا ہے۔ کوڑ ماری کھڑاں؟ کتھاں ولا ویندا ہے؟ اوں آکھیا، پچھاں گھر۔ کیوں؟ ایندے نال کیوں نہیں بھڑدا؟ اوں آکھیا، حیدر ہے۔ اوں آکھیا، کیہہ تے وت حیدر ہے؟ اوں آکھیا، میں ایویں راتی خواب ݙٹھے۔ اوں آکھیا، بندے دا ٻچہ بݨ، خواب خیال ہوندے۔ اوں آکھیا، مطلب توں ہیں کون؟ اوں آکھیا، میں تیݙا وݙکاں۔ توں کتھاں رہندا ہیں؟ اوں آکھیا، تہاݙے گھر۔ کݙݨ دا؟ اوں آکھیا، تیݙے پیو ݙاݙے نال ہنڈدا ہاں نا۔ توں ساݙے گھروں کݙاں ویسیں؟ آہدے، ہݨے دیگر لڳا ویساں۔ تہاݙا ککھ نہ رہسی، میں لڳا ویساں۔ چوکھا ڄݨا ہے، آ ول ڄل چٻل دا ٻچہ آ۔ میں تیݙی کنڈ تے ہتھ رکھداں۔ بزرگاں دے ہتھ کنڈ تے ہوون تاں کجھ ہی نہیں تھیندا۔ ٻئی کوں ولا گھلا تے او پرے کول آ کھڑے، پرے کول۔ جھک کے سلام کر کے آہدا، یا علی، ݙوہیں بھرا بغیر لعنت دے میکوں یاد نہیں کریندے، تیݙا شکار ولا آیا۔ ٻہوں لمبے تھی ڳئے، متاں موسم خراب تھی ونڄے۔ صلوات ہک اچی کرو بابا۔ میں بسم اللہ کراں۔ آؤ بھائی، صلوات سارے پڑھ لو بابا۔ تہاݙے ٻچڑے جیون، وسدے آباد ہووو۔ اے وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ پنجاں تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں ہوندا۔ پنجاں تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں ہوندا۔ نعرہ سݨاؤ نجف دے والی دے نام دا بابا۔ یاری دا دستور ݙساواں، یار دی میں پہچان کراواں۔ تیݙا مرشد علی آہدے، او بندہ امیر ہے جیندے چار پنج یار مخلص ہن۔ مخلص ہوون، مخبر نہ ہوون۔ مخبر ہی تو ہوندن نا قبلہ۔ یاری دا دستور ݙساواں، یار دی میں پہچان کراواں۔ یار ہوندا ای ݙکھ سکھ وچ نالے۔ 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 دنیا تے اے قائم مثال۔ دنیا تے اے قائم مثال۔ دنیا تے اے قائم مثال۔ دسترخوان لڳا بھائی دال ندارا نہیں ہوندا۔ دسترخوان لڳا بھائی ساول دارا نہیں ہوندا۔ اوکھے ویلے چھوڑ ونڄے او یار پیارا نہیں ہوندا۔ یار بڑا سوہݨا سݨاوے۔ تہاݙے ٻچڑے جیون۔ اچی صلوات پڑھ ݙیو ہک۔ تھوڑا پڑھو زیادہ۔ تھوڑا پڑھو یا زیادہ پڑھو؟ زیادہ پڑھو۔ آہدا پیاں جیندا اپݨا پتر جوان ہووے، جیوݨی دھی آہدے ذات خدا کوں پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ۔ تہاݙے ٻچڑے جیون، علی اکبر دا صدقہ، سنی شیعہ وسدے رہو۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو۔ تے جیڑھا صابراں دا سلطان آہی آکھے، ول ول کے دکھیا کوں، میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے؟ دکھیا۔ یار، ایݙا سوہݨا روندے یار۔ میکوں بعد اکبر دے او بعد اکبر دے، ہائے، کجھ نہیں ݙسدا، خط کون لکھے؟ جوانی ہو ڳئی میرا۔ دکھیا۔ تھوڑی ودھا، میں ݙوہڑا پڑھاں ہک۔ اوکھا آیاں تیݙے ملݨ کیتے میݙا اکبر پتر۔ کیوں صدقے۔ میں ڄاݨدا اوکھا لتھا ہے میݙا لحظے دا۔ تہاݙے ٻچڑے جیون یار، حسین دی اپݨی قسمت۔ بھئی او دادا میݙے نال الوا، تیݙا ٻڈھڑا پیو، ٻڈھڑا پیو کر میں تے احسان۔ تیکوں جیندا خیمے گھن ونڄݨا ہے تیݙیاں پھپھیاں دا فرمان۔ یار، ایݙا سوہݨا رو پئے ہو۔ تیکوں جیندا خیمے جیندا خیمے، او گھن ونڄݨا اے تیݙیاں پھپھیاں دا فرمان۔ ایݙا سوہݨا۔ میں بسم اللہ کراں بزرگاں۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، خیمے گھن آئے غریب حسین۔ گرم ریت تے سمائی ٻیٹھے غریب حسین۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے ٻیٹھن، جنہاں ملݨا اے میݙے اکبر کوں، آ جلدی دیر نہ لاؤ، ݙاڑھی لاہندا نہیں بچدا، ایندی تحتوں لہݨا کے ولا جی بابا جی۔ میݙیاں تریہے بھیݨیں میکوں پتر کیتے پرچاوݨ۔ کڑ کر ٻہندا نہیں دل ساندا، ایندے ہتھ تے پیر۔ یار، ایݙا سوہݨا رو پئے ہو۔ سنی شیعہ سیداں، حسین دا نکا جیہاں ذاکر آں۔ بھائی جی جھولی چائی کھڑا، منگی کر دعا، شالا کہیں گھروں جوان نہ ٹرے۔ ایݙا سوہݨا روندے ہو۔ بھائی اڳلی دعا ہے، شالا بھیݨیں دے کوارے نہ مرن۔ جیڑھے چٹی ݙاڑھی آلے ٻیٹھے وے، تائید کر چھڑائے، کوارا بھرا مر پووے، بھیݨ جیندی ہووے، غسل ملسی، پرے روسی۔ سچ ہے بابا۔ او رشتہ دار کفن پویسن بابا، بھیݨیں پرے روسن۔ بانی مجلس جائیں جنازہ تیار ہوندے، ہر کوئی آہدے ہٹو، مقام دی مالک سݙو۔ یقین کرائے بھیݨیں کلیاں نہیں ٹر سڳدیاں، سہیلیاں دے مونڈھاں تے ہتھ رکھ کے بھیݨ ٹردی ہے۔ بھرا دی چارپائی نال ٻاہسی، سروں چادر لہیسی، بھرا دے کفن کوں ڳنڈھ ݙیسی، ݙاڑھی چم کے آکھسی، اکھیں بھال پلو ٻدھی ٻیٹھی آں میری۔ یار، تہاݙے ٻچڑے جیون، تہاݙے عزتاں پردے سلامت ہوون۔ یار، بڑا سوہݨا، سوہݨا رو پئے ہو۔ قبلہ مولوی صاحب، بھرا تاں ٻولدے نہیں، بھیݨیں اٹھی کھڑدی ہیں۔ ہکو ریڑھیاں دے اڳوں ہتھ ونھ کے آہدیاں، ساݙے نال رس پئے۔ آہدیاں بابا، آہدیاں۔ مہربانی کرو، ساکوں بھرا منا ݙیو۔ آہدیاں بابا۔ سنی شیعہ یقین کرائے، کہیں ہجری آئی، 10 محرم آئی، جمعے دا ݙینہہ آ، کربلا دا جنگل آ۔ ݙوپہر ڈھلدے ودے ہن، اکبر دی 4 سالہ بھیݨ، چادر بھائی ڈھلی ہوئی ہے، ٻال پریشان ہے۔ جی۔ جیڑھے روندے ٻیٹھے اکبر تے جھڑ پئی ہے، برچھی آلے زخم تے منہ رکھے۔ ہکل مار کے آہدی اکبر، اکھیں بھال، بابا نوی بچدا۔ آہدی اکھیاں بھال، پھپھیاں دے وال کھل ڳئے نی۔ جی، جی، جی۔ یار، ہک منٹ میں ٻئی کراں۔ سڄے حسین بادشاہ ٻیٹھے ہن۔ بھائی جی، کھٻے اکبر دے پالݨ آلی اماں ٻیٹھی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ شبیر آہدے اماں فضہ اکبر دی سکی ماں چل ڳئی ہے۔ بی بی آہدی اپݨے خیمے اچ ٻیٹھی ہے، اللہ گواہ ہے، جیں ویلے بی بی آوے، کہیں ویلے کہیں چوب تے متھا ہے، کہیں ویلے کہیں چوب تے متھا ہے۔ آہدی اماں فضہ ݙسا، میݙا اکبر کتھاں ہے؟ میکوں خیمے دا بوہا نہیں لبھدا۔ جی بھائی جی۔ آہدی اماں منت لا، میݙے ہتھ چوں نپ، میکوں اکبر دی لاش تے گھن ڄل۔ اماں میکوں ݙسایا نے، میݙا ٻچڑا مر ڳئے۔ جی، جی۔ یار، ایݙا سوہݨا روندے ہو۔ جیندی ماں دی آئی جے ݙیویں اجازت آوݨ دی، ماں تیݙے پتر کوں مدرسہ رہنی ہمیں جے اجازت آوݨ دی، ماں تیݙے پتر کوں۔ 5 منٹ۔ اپݨی عزت جلال دا واسطہ۔ ہک لال منو چا، منو۔ محمد و اہل بیت محمد دی عزت دا واسطہ۔ مجلس پاک کوں قبول فرما۔ ساݙے حال تے رحم فرما۔ خیر مہر دی بارش عطا فرما۔ جو مومن بیمار ہن شفا ݙے۔ ملنگ دے ٻچے کوں صحت ݙے۔ انہاں دے عزتاں پردے سلامت رکھیں، بی بی the عزت دا واسطہ ای۔ جیڑھے ٻچے بے روزگار ہن، برسر روزگار۔ جیڑھے مومن غریب ہن، وسیع تر رزق حلال ݙے۔ جیڑھے سفراں وچ ہن، سفر بے خطر فرما۔ سارے گناہ معاف فرما۔ میݙا اللہ، ساݙے گناہاں دے ݙو حصے کر۔ ہک امام حسن مجتبیٰ دے صدقے معاف فرما، ٻیا مظلوم کربلا دے صدقے معاف فرما۔ ایں مجلس پاک دا ثواب، ذکر، اذکار، نذر، نیاز، طعام دا ثواب بھیریا حسین دے جملہ مرحومین دے ارواح کوں پہنچا۔ دامن اہل بیت نال ہوون، جنت وچ درجات بلند فرما، ساݙے حال تے رحم فرما، بادشاہ دا ظہور فرما۔ اللہم صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔